السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وجميع الصحابة والتابعين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صراط مستقیم بزاں تچک و راستیں راہ، و اگر گوستگیں امتانی حال و واقعہ گوں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حال و واقعہاں دیم پہ دیم کنگ بباں، اگر گوستگیں امتانی کرا ہست و موجودیں کتاب گوں قرآن کریم ءَ دیم پہ دیم بباں، اے خبر ءِ پرکگ باز سبک و آسان بیت کہ چے کنگی و چے نہ کنگی ایں۔ اللہ ءِ دیم داتگیں ہر قاصد و رسول حق ایں و چہ اللہ ءِ گورا آرا ہر چیز کہ کلہ و پیغامے گون بوتا، آ ہم حق۔ بلے اے ہبر ءِ ضمانت کے دنت کہ مروچی اگر یہود ءَ کتابے گون کہ پہ آئی منگ و خیال ءَ اے کتاب تورات ایں، کے اشی ضمانت ءَ دنت کہ اے کتاب ہما تورات ایں کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا نازل بوتا؟ کے مروت؟ ہما یہود وت اے ہبر ءَ پہ دلجمی و ثبوت شاہدیت دات نہ کن کہ اے ہما کتابیں یا آ کتاب نہ ایں۔ اے یک۔ اگر یک نصرانی و عیسائیت ءِ دعوتدارے یک کتابے زوریت و مئے دیما کئیت و گوشیت کہ اے انجیل ایں، بل مسلمانا کہ آرا اے ہبر ءِ تہا راست بگوشی، باوری بکنت اے گپا، یا آرا بگوشی کہ تو دروگ بندے، ہبر اے پیم نہ ایں کہ تو گوشے۔ نوبت تا اودا نہ رو، ہما عیسائی وت گوشیت کہ من پکا و یقین زانت نہ کناں کہ اے ہما کتابے یا نہ۔ اے مثال ءَ ترا دی۔ لہتے سال پیش، چو من دقیق نہ زاناں کہ چنکہ سال پیسر ءِ گپے، عیسائیت ءِ علماء نشت و جم بوتا کہ مارا ہر یکے ءَ را یک کتابے بڈا بہ نام انجیل۔ آئی ہبر دگراں، تئی انجیل ءِ ہبر دگراں، آ دگر ءِ انجیل ءِ ہبر دگراں، آ دگہ امریکی ءِ انجیل ءِ دگہ، یورپی و افریقیانی دگہ، ہندوستانی و جاپانیانی دگہ، اے چہ چکرے؟ بیایت نندیں، پٹ و پول کنیں، شر و گندگا گیشینیں۔ آہتاں تمامیں کتاب کہ انجیل ءِ ناما تالان اتنت دنیا ءِ تہا، اشانش نزاو یک بڈ کتاب اتنت۔ آیاں یک یک ءَ سندان و دور دیان کہ اے نا، اے نا، اے نا۔ پدا ہم یک زنڈیں مقدارے کتاب پش کپت کہ اش انت حقیقی و حقیقتی انجیل۔ بلے پدا اشانا ہم کہ وقتی چارتش گندنت کہ اشانی خبر ہم چہ یک دگرا زمین و آسمان فرق۔ پدا دوبارہ سندان و چیلینان و دور دیان کہ اے انجیل نہیں، اے انجیل نہیں، اے انجیل نہیں، تاکہ چار دگہ کتاب پش کپت۔ ہمے چاریں ہم ہر یکے چہ دومی ءَ جتا۔ اے اودے حال ہے۔ دومی طرف ءَ بیا اسلام ءِ گورا۔ صراط مستقیم والائنی گورا مسلمان شاہدیت تو بل اے حوالے۔ او ظاہر ہے کسا نہ گوشتا کہ منی ڈوڑک شیر ترپش۔ ہما ہزارانی انجیل نام کتابانی واہنداں ہم نہ گوشتا ما غلط ہیں۔ گو اے حقیقت منگا کہ اے دگری و آ دگری، ایشی تہا حبر دگراں، آئی تہا حبر دگراں۔ قرآن، ہمے قرآن بوگ چہ صحابہ کرامانی دورا تا روچ مرچی مسلمان شاہدی بل، ہمے کافرانی وتی شاہدی ہم ہمیشہ کہ قرآن ہمیشہ۔ لفظ و دانک و فرمان قرآن ہمیشہ۔ اے شاہدی وقت ماندے۔ پشکپت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمودات، حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مشہور ترین کتاب حدیث شش کتاب کہ اے مشہور ترین کتاب حدیث ہے، و دگہ کتاب ہم بازیں و آیانی حدیث ہم صحیح ہے۔ چیا کہ ہر یک حدیثی ہے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت کنگ بوتا، آ روایت کنوکانی جندانا باقاعدہ آرگ و کورٹ مارشل کنگ بوتا، پوسٹ مارٹم کنگ بوتا۔ کئے، کئی چوکیں، کجام ملک مردمے، یادداشتی چون بوتا، تقوا و خوف خدائی چون بوتا۔ ہما مردم کہ حدیث روایت کرتا، ہمایانی بابتا ہم خبر و حال بوتا کہ چہ اندازہ شر مردمے یا نہ۔ تاکہ حدیث ثابت بی کہ واقعی اگر یک مردمے کہ متقی و پرہیزگار و علمی جہتا مضبوط مردمے، آئی چہ دومیا، دومی ہمے وڑیں شر مردمے بیتا، سیمی وڑیں، تاکہ صحابہ کرام برو۔ اے بوتا حالت حدیثانی۔ ہمے حدیثاں وقتی کہ تو گندے مفہومی اعتبارا معنی یکے، لفظ پشت و دیم با، ایتا پرواہ نہیں۔ مفہوم یک۔ ہمے حدیث تو بخاری گندے، ترمذی گندے، ابن ماجہ گندے، ابو داؤد گندے، نسائی گندے، تمام انہاں۔ قرآن و دوریں گپے کہ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان، قرآن و اللہ گپ۔ من ایک قصہ یاد آ۔ یک مردے ہستت ہندوستان ءَ۔ اللہ اشی دلا دات کہ حقیں دین ءَ درگیج۔ اشی چو زانتت کہ ہندوستان ءِ تہا رواج گپتگیں ہرچی کہ مذہباں چہ ہندوستان ءِ وتی جندے تمدن و رہبنداں، آ درا شرک اَں، بت پرستی اَں، خیالات پرستی اَں۔ بہتریں کہ ہما کتاب و دینانی شوہاز کنگ بہ بی کہ آ وترا آسمانی کتاب گوشاں، خدائی دین ءِ وتا ناما دیاں۔ گڑا اول گوشی اے مردا یک کتابے جوڑ کو، وسرا نامی کو تورات۔ خوبصورتیں، بہترین جلدی بستی، وشکیں پاٹولیانی تہا، وشکیں ندارہانی تہا، گوں شرکیں خطیا، ڈولداریں شکلیا سربرا نوشتی کو کہ تورات۔ برت یہودی عالمی آ ردا کہ واجہ من تورات یک نسخہ نوشتہ تیار کرتا، جلد بستہ، شوق کرتا تئی خدمت واسطہ۔ تو بزو ایشی بوان و پچاری، لہتے روچ رند من کایاں، پدا منا بگو کہ اے چون ات، ایشی تہا غلطی، کمی، گیشی، چیزے ہستت یا نہ۔ برت و داتے عالمے یارا، توراتے یہودی عالمے یارا، اشتی و پدا آہت وتی لوگا۔ لہتے روچا رند شت اودا، ہاں واجہ، تو ہما کتاب تورات کہ من آورتگ ات تئی کرا کہ تو بوان و پچارے باریں کمی گیشی چیزی خرابی اگہ ہستی نیستی۔ آئی گو واجہ تو باز زحمت کشتا، باز شریں چیزی تو تیار کرتا، تئی دست درد مکان، تئی باز باز منتوار، تئی مہربانی۔ بازیں منتی گپت۔ اے حیران بو کہ اے وہ ہچی نہیں۔ اے من چوتا چدا چودا تر ہشک جمع کرتا آورتا داتا۔ اے چونیں دینے کہ مردکارا اے تمیز و سد نی کہ تورات کتاب تہا چی ہست و چی نی۔ چہ اشی و رند اے واجکارا ہمے پیمیں دگہ یک کتابے جم جوڑ کو پہ انجیل نام۔ بچاریں باریں انجیلیانی چے حال و احوال ایں۔ اشرا ما چو چہ وتا جوڑ کو، جہلی برز کرتاں، برزی جہل کرتاں، یک شریں شوکیں پوشی و جلدی کرتے و تیاری کو برتاتی یک عیسائی عالمی آرا کہ اشرا بوان و بچار کمی کوتاہی چیزی ہستی، چیا کہ ما اشرا وت شر کرتا۔ اگر کمی کوتاہی چیزی تو دیست، من نشاندہی کنے تاکہ دومی برا وقتی کہ ما ہمے پیمیں کاری کناں، آ غلطی پدا بیرا دیگ مبی، تکرار مبی۔ جوڑ کو انچیں چیزے و داتی عیسائی عالمی آرا۔ و آرا ہم گوشتی کہ انکہ روچ رند من کایاں، ہرچی تو کمی گیشی دی منا بگوش۔ ہما قول و وعدہ مطابق اے واجکار وقتی کہ اہت، جست کو واجہ تو ہما کتاب چارت، کمی گیشی وغیرہ تو دیستن، گوشی باز زبردستیں کتاب، باز شر تو لکھتا، ہچ غلطی مان نہیں، ہچ۔ حالانکہ اول تا آخر غلط۔ غلطی کہ مرد پہ دست وت غلط نوشتہ، تب بزانت کہ باریں آ مردم اے کتاب واننت وت ہم یا نہ۔ اگہ نہ واننت، اے چیزاں کہ کجا صحیح، کجا غلط۔ نوشی چارے دو بوتاں الہامی کتابانی و آیانی منوکانی چکاس و امتحان، نو باریں مسلمان باری ہیں، چے کم مسلمان۔ اشی پہ وتی منا ہم ہمے پیمیں کتابے پہ قرآن مجید نعوذ باللہ نامہ جوڑ کرت۔ برت میتگ مولوی صاحبی درگت۔ گوشی واجہ من جلدسازی ہوں اور من قرآن پاک ءِ نسخہ چہ وتا نبشتہ و تیار کرتا و جلد بندی کرتا و من آورتا کہ من دیمترا وقتی کہ ہمے کارا کناں غلطی چیزی مبی، تئے واجہ اشی مہربانی بی پچار بوانی و ہر کجا اگر تو بالفرض غلطی دی، کمی گیشی دی، من پیش دار تاں کہ دیمترے من جلد بندی و نویسگ وقت غلطی تکرار مکناں۔ شی گو شر ایر کہ من چارانی۔ آ کہ پشت ماندہ مولوی صاحب زرت ہمے کتاب کہ آ واجکار بنام قرآن آورتگ، چار دی ای وہ دیگہ چیزی۔ شی ترا کلام بجن، تو کے بوتگے گستاخ قرآن، تو منی دستا پکپے، من تر شریں در دیورا۔ بلے آئی دی کہ من موقع داتگی، من یک میادے داتگی کہ من کہ روچ رند وت کایاں۔ انو مولوی صاحب گوں بے تابی آئی انتظار آئیں۔ مرچی باندا پوشی روچ شت، ہما ٹیم کہ ات، اوڑے ہمائیں پیداگیں مردا۔ ادا نو مولوی صاحب چہ غصہ ءَ پر بو کہ تو قرآن ءِ توہین ءِ مرتکب بوتگے۔ آ مردک کہ ادا آہت، گوشی، ہاں واجہ، گوشی، واجہ مرگ کہ ترا بگی، تو شتا چہ کجا یک وتی پیما یک چیزے جوڑ کرتا و آہتگے کہ اے قرآن ءَ بوشت کہ من تئی بندوبست کناں، من ترا کورٹا براں، من قرآن۔ گوشی، واجہ منی عرضا گوش بدار، رندا ہرچی کنے بکن۔ منی عرض اشیں کہ من یک غیر مسلمی ہوں کہ من لوٹاں حقیقت ءَ بزاناں۔ ہمے پیمیں کار من کرتگ گوں یہودیان و گوں عیسائیاں ہم۔ چہ اودا من ہچی نہ رستا۔ چہ ادا معلوم بو کہ اگر اسلام حق مبوتیں، اے کتابانی سرا انکہ دقت و توجہ نہ بو۔ اے تئی قرآن پاک سرا انکہ توجہ کنگ وت یک دلیلے کہ اسلام برحق مذہبے و من اسلام قبول کناں نوکی۔ گڑا ہمشی الحمدللہ۔ نبشتگ ات، زندگی نامہ ہم شائع بوتا، من اے دمان کو نام یاد رہی۔ تو اے پیما الحمدللہ صراط مستقیم انجام و صراط مستقیم راہ۔ تو اے صراط مستقیم یک حقیقتے و اے امت یک امتے کہ ایوکا پہ وت نہیں، اے امت بہترین انسان حضرات صحابہ کرام و صحابہ کرام بہترین نمونہ ہیں پہ کل بنی آدم و پہ آیان و رند ہرچی کہ کایان، ہرچ نام وترا بدیان، لیکن اگر آیانی راہ و رہبند چہ صحابہ کرام راہ و رہبندان جدائیں، آیان ہچی نیست۔ مرچی مئے شمئے دیوان ہمدا آسر بوت۔ اللہ رب العزت بارگاہ دعا انت کہ اے دانک و دمانکاں چہ من و چہ شما قبول کنات و مئے کمی کوتاہی قصوراں اللہ رب العزت معاف کنات و وتی رضا راہ و کارانی تہا اللہ رب العزت ہمیشہ مارا کار بگرات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔